Dekompozisyon yazmanın 7 püf noktası. 7 نصائح لكتابة مقال جيد. Birinci, konunuzu seçin. اختر موضوعك. İkinci, düşüncelerinizin taslağını oluşturun. كون أفكارك في مسودة. Üçüncü, ana fikri içeren cümlenize yazın. اكتب الجملة التي تحتوي على الفكرة الرئيسية. Dördüncü, giriş paragrafını yazın. اكتب الفقرة التمهيدية. Beşinci, gelişme bölümünü yazın. اكتب قسم التطور. Yani قسم تطور الموضوع. Altıncı, sonuç paragrafını yazın. اكتب الفقرة الخاتمة. Yedinci, son rötuşları ekleyin. أضف اللمسات الأخيرة. يعني بنكتب كل فكرة أو عنصر في فقرة وبنرتبهم بالترتيب اللي يخدم الموضوع، وبنحافظ على إن الجملة اللي فيها الفكرة الرئيسية في الأول والفقرة الخاتمة طبعا في الآخر. في المثال هنا أول حاجة العنوان، تاني حاجة الجملة اللي فيها الفكرة الرئيسية، وبعدين في النص هنا الفقرة التمهيدية وباقي الفقرات المكونة لعناصر الموضوع، وبعدين في الآخر الفقرة الأخيرة اللي بيبقى فيها حل للمشكلة اللي اتكلمنا فيها أو النتيجة أو الكلام اللي احنا عايزين نقوله من اختيارنا للموضوع ده. وطبعا بنحافظ على إن كل فقرة بتبتدي بإن احنا بنسيب مسافة فاضية، يعني هنا المفروض بجن تيجي مكان تميز والمكان ده يبقى فاضي، نبدأ الجملة من هنا، والسطر التاني نبدأه من أول السطر عادي. طبعا بنحط نقطة في نهاية الفقرة ونسيب مسافة ونبتدي الفقرة اللي بعدها، وبرضو بنسيب هنا مكان فاضي ونبدأ الجملة من هنا وبعدين نكمل عادي ونسيب مسافة وهكذا. وطبعا لازم نحافظ على علامات الترقيم اللي هنشرحها دلوقتي. Noktalama işaretleri, علامات الترقيم. نقطة النقطة، virgül الفاصلة، iki nokta النقطتين اللي فوق بعض، noktalı virgül الفاصلة المنقوطة، soru işareti علامة الاستفهام، ünlem işareti علامة التعجب، tırnak işareti علامة التنصيص، kesme işareti الفاصلة اللي بتبقى فوق، yay ayraç الأقواس، kısa çizgi الشرطة القصيرة، eğik çizgi الخط المنحني، 3 نقاط. هنشرح كل واحدة منهم بالتفصيل. Birinci nokta. Cümlenin sonuna konur. توضع في آخر الجملة. الاستخدام الطبيعي لها. Örnek: bu sabah çok erken uyandım. حطينا النقطة في آخر الجملة. Bazı kısıtlamaların sonuna konur. توضع في نهاية بعض الاختصارات. Örnekler: اختصار كلمة cadde شارع بنحط نقطة في آخرها. İngilizce برضو اختصارها بنحط نقطة. Sayılardan sonra sıra bildirmek için ince ince ekinin yerine konur. توضع بعد الأرقام بدل اللاحقة ince ince اللي هي الترتيب. Örnek: dayımlar bu apartmanın 10. katında oturuyor. هنا قريناها 10 عشان في هنا نقطة مش 10، مش رقم عادي، لا رقم ترتيبي. الدور العاشر. Not: arka arkaya sıralandıkları için virgülle veya çizgiyle ayrılan rakamlardan yalnızca sonuncu rakamdan sonra nokta konur. الأرقام المكتوبة بالتوالي يتم الفصل بينها بفصلة أو بشرطة. فقط الرقم الأخير هو من يوضع بعده نقطة. Örnek: törene 5, 6, 7 ve 8. sınıflar katıldı. هنا فصلنا بين الأرقام بفصلة والرقم الأخير بس هو اللي بيتحط بعده نقطة. Bir yazının maddelerini gösteren rakam veya harflerden sonra konur. توضع بعد الأرقام والأحرف التي توضح المواد المكونة للمقال أو المكتوب. Örnek: بهذا الشكل. Saat ve dakika gösteren sayıları birbirinden ayırmak için konur. توضع للفصل بين الأرقام التي تظهر أرقام الساعة والدقيقة. Örnekler: toplantı yarın 13:30'da başlayacakmış. وضعنا النقطة بين الساعة والدقائق. Sınav pazar günü 9:15'te yapılacak.
Tarihlerin yazılışında gün, ay ve yılı gösteren sayıları birbirinden ayırmak için konur. توضع للفصل بين اليوم والشهر والسنة في كتابة التاريخ. Örnek, ablam 18/8/1988 tarihinde doğmuş. Not: tarihlerde ay adları yazıyla da yazabilir. ملحوظة أن في التاريخ يمكن كتابة الأشهر بأسمائها. Bu durumda ay adlarından önce ve sonra nokta kullanılmaz. في هذه الحالة لا يتم استخدام نقطة قبل وبعد أسماء الشهور. Örnek, Atatürk 10 Kasım 1938'de vefat etti. Bu doğru, bu da yanlış. ينفع كتابتها كده لكن ما ينفعش نستخدم النقاط في هذه الحالة لأن كتبنا الشهر بالاسم بتاعه. 2. Virgül الفصلة birbiri ardınca sıralanan eş görevli kelime ve kelime gruplarının arasında konur. توضع بين مجموعة الكلمات أو الكلمات المشتركة في وظيفة واحدة والتي يتم سردها واحدة تلو الأخرى. Örnekler, 2 katlı, bahçeli, mavi boyalı bir evleri vardı. كان لديهم منزل ذو طابقين وبحديقة ولونه أزرق. Cümlesinde virgül sıfatların arasında kullanılmıştır. تم استخدام الفصل في الجملة بين الصفات. 2 katlı, bahçeli, mavi. حطينا فاصلة ما بينهم. Herkes fırtınadan, kardan, soğuktan korkar mı? Cümlesinde virgül dolaylı tümleçlerin arasında kullanılmıştır. تم استخدام الفصل في هذه الجملة بين المكملات الغير مباشرة. fırtına, عاصفة, kar, ثلج, soğuk, برد. هل يخاف الجميع من العاصفة والثلج والبرد؟ مكملات غير مباشرة. Sıralı cümleleri birbirinden ayırmak için konur. يتم وضعها للفصل بين الجمل المتسلسلة. Örnekler, iyilik et komşuna, iyilik gelsin başına. افعل الخير لجارك ليأتي الخير لك أيضا. Cümle müteselsiyle. Boyalarla oynamış, boyaları yüzüne gözüne bulaştırmıştı. كان يلعب بالطلاء ولطخ الطلاء وجهه. Uzun cümlelerde yüklemden uzak düşmüş olan ögelere belirtmek için konur. تستخدم لتحديد العناصر التي وقع عليها الفعل في الجمل الطويلة. Örnek, Yaşar Odar ve patika yollardan geçip yıllar önce terk ettiği köyüne özlem dolu bir şekilde dönüyordu. عاد يشار إلى قريته التي تركها منذ سنوات وهو مليئا بالاشتياق ومر بالممرات الضيقة. هنا بسبب طول الجملة نضع فاصلة بعد العنصر الذي وقع عليه الفعل أو الذي قام بالفعل. Yaşar dönüyordu. Cümle içinde ara sözleri ve ara cümleleri ayırmak için kullanılır. تستخدم للفصل بين الكلمات والجمل الاستطرادية في الجملة. Örnek, hiç kimse onun, tamirin, suçlu olduğuna inanmıyordu. لم يكن أحد يصدق أنه خطأه. خطأ تامر. Cümlesine altı çizili bölüm ara sözdür. الكلمة التي تحتها خط في الجملة هي كلمة استطرادية. Bu ara sözün başında ve sonunda virgül kullanılmıştır. وتم استخدام فصلة في بداية ونهاية هذه الكلمة. يعني هنا لأن الكلمة دي استطرادية في الجملة فبنحط فاصلة قبليها وفاصلة بعديها عشان نميزها في الجملة. Tırnak içinde olmayan aktarma cümlelerinden sonra konur. يتم وضع الفاصلة بعد الجمل المنقولة والتي لا تحتوي على أقواس اقتباس. Örnek, çadırları şu düzlüğe kuralım dedi. قال لننصب الخيام في هذا السهل. هنا كلام منقول ولا يوجد أقواس اقتباس لذلك استخدمنا الفاصلة. Konuşma çizgisinden önce konur. توضع قبل خط الكلام. هذه الشرطة هي الkonuşma çizgi. Ahmet Usta çırağına, evladım 13-14 anahtarı ver dedi. قال أحمد أستا إلى تلميذه اعطني المفتاح رقم 13 و14. هنا وضعنا الفصل قبل خط الكلام. Kendisinden sonraki cümleye bağlı olarak red, kabul ve teşvik bildiren hayır, yok, evet
Peki, pekala, tamam, olur, hay hay, baş üstüne, öyle, hadi, elbette gibi kelimelerden sonra konur. يتم وضعها بعد الكلمات التي تدل على الرفض والقبول والتشويق والتي هي مرتبطة بالجملة التي بعدها. Örnekler. Olur. Bu akşam bulaşalım o zaman. حسناً. لنتقابل هذا المساء إذن. Evet. İkimiz de geliyoruz sinemaya. نعم. كلانا سوف نأتي إلى السينما. وضعنا فصل بعد هذه الكلمات. Hitap için kullanılan kelimelerden sonra konur. توضع بعد الكلمات التي تستخدم للخطاب. Örnek çocuklar. Çocuklar huna kelime لمخاطبة الأطفال. Çocuklar müzeye girirken sırayı bozmayalım. Ya atfal, da'una la nufsid as-saf athna dukhulana ila al-mathaf. Bir cümlenin kendisinden sonra gelen kelime veya kelime grupları ile yapı ve anlam bakımından bağlantısı olmadığını göstermek ve anlam karşılıklılığını önlemek için kullanılır. تستخدم للفصل بين الكلمة التي ليس لها علاقة من حيث التركيب والمعنى بالجملة التي بعدها لكي تمنع الغموض في المعنى. Örnek, genç doktorun odasını sordu. Cümlesinde anlam belirsizliği vardır. يوجد غموض في الجملة. Çünkü bu cümlede doktor mu genç yoksa genç biri doktorun odasını mı soruyor belli değildir. لأن في الجملة هل الدكتور هو الشاب أم أن شابا يسأل عن غرفة الطبيب ليس واضحا. İşte bu belirsizliği gidermek için genç sözcüğünden sonra virgül kullanılır. ولإنهاء أو توضيح هذا الغموض يتم وضع فاصلة بعد كلمة genç. Genç, doktorun odasını sordu. هكذا نفهم أن هناك شابا يسأل عن غرفة الطبيب. ولا يوجد احتمال أن نفهم أن الطبيب نفسه هو الشاب. Uyarı, tahzir. Metin içinde ve veya yahut bağlaçlarından önce de sonra da virgül konmaz. لا يتم وضع فاصلة في النص بين كلمات الربط ve veya yahut. Örnek, 4 veya 5. atışında oku hedefe isabet ettirdi. هنا كلمة veya أو لا نضع قبلها أو بعدها فاصلة. Uyarı, metin içinde tekrarlı bağlaçlarından önce ve sonra virgül konmaz. في النصوص لا يتم وضع فاصلة للروابط المكررة. Örnek, hem gider hem ağlar. هنا لا نضع فاصلة قبلها أو بعدها. Ya kirayı öde ya da dükkanı hemen boşalt. هنا أيضا لا نضع فاصلة قبل أو بعد الروابط. Uyarı, kelimeler arasında virgül konmaz. لا يتم وضع فاصلة بين الكلمات الازدواجية. Örnek, zaman ağır ağır ilerliyordu. Bu doğru, bu yanlış. ما ينفعش نحط فاصلة بين الكلمات المكررة. Uyarı, şart 2'den sa sonra virgül konmaz. لا يتم وضع فاصلة بعد لواحق الشرط. Örnek, sıkı giyinmezsen dışarı çıkmana izin vermem. لن أعطيك إذنا بالخروج إذا لم ترتدي جيدا. هنا لا نضع فاصلة بعد لاحقة الشرط. Cümlede pekiştirme ve bağlama görevinde kullanılar. Da bağlaçlarından sonra virgül konmaz. لا يتم وضع فاصلة بعد أداة الربط دي وضع والتي تستخدم في ربط الجملة وتأكيدها. Örnek, sen razı olmasan da oraya ben de geleceğim. سوف آتي إلى هناك أيضا حتى ولو لم توافق. هنا لا نضع فاصلة بعد da ve de. Uyarı, metin içinde zarf fiil eklere ip, meden, ince, ken, dikçe, erek, dinde, meksizin ile oluşturulmuş kelimelerden sonra virgül konmaz. لا يتم وضع فاصلة بعد الكلمات المكونة من لواحق الظرف فيل في النص. Örnekler, Süleyman yanımızdan koşarak geçti. هنا لا نضع فاصلة. مر سليمان من جانبنا راكضا. Selam verip odasına geçti. ألقى السلام ودخل إلى غرفته. هنا لا نضع أيضا فاصلة بعد verip. 3 noktalı virgül. Fasla mankuta.
Cümle içinde virgüllerle ayrılmış tür veya takımları birbirinden ayırmak için konur. توضع للفصل بين الأنواع أو الفرق والتي تم فصلهم بفصلات ما بين بعضهم البعض. Örnek, erkek çocuklara Fatih, Osman, Murat, kız çocuklara ise Buse, Meryem, Hava adları verilir. هنا يوجد أسماء للأولاد ومفصولة بفصلات عادية وبعد ذلك فصلة منقوطة للفصل بينها وبين مجموعة أسماء الفتيات. Ögeleri arasında virgül bulunan sıralı cümleleri birbirinden ayırmak için konur. توضع للفصل بين الجمل المتسلسلة والمفصولة بفصلة بين عناصرها. Örnek, at ölür, meydan kalır. يموت الحصان ويبقى الميدان. هنا جملة متسلسلة لذلك وضعنا فصلا. ثم يأتي بعد ذلك جملة متسلسلة لهذه الجملة كاملة. yiğit ölür, şan kalır. يموت الشجاع ويبقى المجد. وهي أيضا مفصولة بين عناصرها بفصلة. والفصل بينهم يكون بفصلة منقوطة لأن هذه الجملتين متسلسلتين. Cümleleri birbirine bağlayan ama, fakat, lakin, çünkü gibi bağlaçlardan önce konabilir. يمكن وضعها قبل أدوات الربط مثل ama, fakat, lakin, çünkü والتي تربط الجمل. Örnek, konuşuyorum çünkü gerçekleri siz de bilmelisiniz. أتحدث لأنه يجب أن تعرفوا الحقيقة أنتم أيضا. فهنا وضعنا الفصل المنقوطة قبل أداة الربط çünkü. 4. 2 nokta. النقطتين. Kendisinden sonra örnek verilecek cümlenin sonuna konur. يتم وضعها في نهاية الجملة ليتم إعطاء مثال بعدها. Örnek, en çok sevdiğim meyvelerden bazıları şunlardır. Muz, elma, portakal. بعض فاكهتي المفضلة هي الموز والتفاح والبرتقال. هنا وضعناها في آخر الجملة لإعطاء مثال بعدها. Kendisinden sonra açıklama yapılacak cümlenin sonuna konur. توضع في نهاية الجمل لكي يتم الشرح بعدها. Örnek, aklın ve bilimin 3 büyük düşmanı vardır. Fenalık, cahillik ve tembellik. يوجد 3 أعداء كبار للعقل والعلم وهي الشر والجهل والكسل. هنا يوجد توضيح لذلك وضعنا نقطتين في آخر الجملة والتوضيح بعدهم. Edebi eserlerindeki karşılıklı konuşmalarda konuşan kişinin adından sonra konur. توضع بعد اسم الشخص المتحدث في المحادثات في الأعمال الأدبية. Örnek, Murat, 2 nokta, hoş geldin Ayşe, Ayşe, 2 nokta, hoş bulduk Murat. 5. 3 nokta. 3 نقاط. Tamamlanmamış cümlelerin sonuna konur. توضع في نهاية الجمل الغير مكتملة. Örnek, tepeyi aşınca karşımızda kıpkırmızı gelincik tarlaları. عندما نعبر التل أمامنا حقول الخشخاش القرمزية. هنا الجملة لم تكتمل فوضعنا 3 نقاط. Gelincik نوع من أنواع الزهور. Kaba sayıldığı için veya bir başka nedenle açıklanmak istemeyen kelime ve bölümlerin yerine konur. يتم وضعها مكان أجزاء الكلمات التي لا يراد شرحها لأنها وقحة أو لسبب آخر. Örnek, bu sırrı sadece biliyor. هذا السر يعرفه فقط كذا. لا نعرف من. لا يراد قول من يعرفه. Uyarı, 3 nokta yerine 2 veya daha çok nokta kullanılmaz. تحذير. لا يمكن وضع نقطتين أو أكثر من 3 نقاط بدل 3 نقاط. يعني هم 3 نقط فقط. مش أقل ولا أكتر. Uyarı, ünlem ve soru işaretinden sonra 3 nokta yerine 2 nokta konulması yeterlidir. يكفي وضع نقطتين فقط بعد علامة التعجب والاستفهام. Örnek, nasıl da akşam oldu? هنا بعد علامة الاستفهام وضعنا فقط نقطتين. 6. Soru işareti. Alamet el-istifham. Soru bildiren cümle veya sözlerin sonuna konur. يتم وضعها في نهاية الجملة أو الكلمات التي تدل على سؤال. Örnekler. Affedersiniz, Üsküdar'a nasıl gidebilirim? إذا سمحت, كيف يمكنني الذهاب إلى üsküdar? Nasıl? Huna sual. Söylediklerimi anladınız mı?
هل فهمتم ما أقول؟ هنا أيضا سؤال. Soru bildiren ancak soru 2 veya sözü içermeyen cümlelerin sonuna konur. توضع في نهاية الجمل التي تعبر عن سؤال ولكنها لا تحتوي عن لاحقة للسؤال أو كلمة تدل على السؤال. Örnek: Gümrükteki memur başına kaldırdı. رفع مأمور الجمارك رأسه. Adınız اسمك. هنا الكلمة تدل على سؤال ولكن ليس بها كلمة أو لاحقة للسؤال. Bilinmeyen, kesin olmayan veya şüpheyle karşılanan yer, tarih ve benzeri durumlar için kullanılır. تستخدم في الحالات التي يكون فيها المكان أو التاريخ أو غيره غير معروف أو غير مؤكد أو مشبوه. Örnekler: Yunus Emre, doğum yeri, soru işareti. Bilinmeyen. هنا تدل على أن مكان ولادة يونس إمري غير معروف. 1496 هذه العلامة yılında doğan Fuzuli. Kesin olmayan. هنا تدل على أن سنة ميلاد فوزولي غير مؤكدة، يعني لا نعرف إذا كانت صحيحة أم خاطئة. Dün akşam 5 saat soru işareti ders çalışmış. Şüpheyle karşılanan. هنا مشكوك في هذا الكلام. Not: soru ifadesi taşıyan sıralı ve bağlı cümlelerde soru işareti en sona konur. توضع علامة الاستفهام في آخر الجمل المتسلسلة والمرتبطة ببعضها البعض والتي تحمل معنى سؤال. Örnek: Yemeği mutfakta mı yiyelim, balkonda mı? هل نأكل الطعام في المطبخ أم في الشرفة؟ هنا يوجد جملتين متتاليتين بهم سؤال، لذلك لا يجب أن نضع علامة الاستفهام في المنتصف بل في آخر الجملة. Uyarı, tahzir. Metin içinde m/2 cümleye zaman anlamı katıyorsa cümle sonuna soru işareti konmaz. إذا كانت اللاحقة ما تضيف أو تعطي معنى زمنيا للجملة في النص فلا يتم وضع علامة استفهام في آخر الجملة. Örnek: hava karardı mı eve gideriz. هنا لا يوجد سؤال، هنا تدل على زمن. عندما يحل الظلام نذهب للمنزل. 7. Ünlem işareti. Alamet التعجب. Sevinç, kıvanç, acı, korku, şaşma gibi duyguları anlatan cümlelerin sonuna konur. توضع في نهاية الجملة التي تصف هذه المشاعر: الفرحة، الفخر، الألم، الخوف، الاندهاش. Örnekler: Su ne kadar da soğuk. كم أن المياه باردة. Ne mutlu sizin gibileri. ما مدى سعادة هؤلاء الذين أمثالك. Seslenme, hitap ve uyarı sözlerinden sonra konur. توضع بعد كلمات التحذير والمخاطبة والنداء. Örnekler: Dikkat et, üzerine çamur sıçramasın. انتبه لا تجعل الطين يتناثر عليها. هنا كلمة تحذير. Ey Türk gençliği. أيها الشاب التركي. Not: Ünlem işareti seslenme ve hitap sözlerinden hemen sonra konulabileceği gibi cümlenin sonuna da konabilir. يمكن وضع علامة التعجب في نهاية الجمل كما يمكن وضعها مباشرة بعد كلمات النداء والمخاطبة. Örnek: Eyvah, yine geç kaldım. هنا وضعناها مرة بعد الكلمة مباشرة وهنا وضعناها في نهاية الجملة. Not: alay, kinaye veya küçümseme anlamı kazandırılmak istenen sözden hemen sonra yay ayraç içinde ünlem işareti kullanılır. تستخدم علامة التعجب بين قوسين بعد الكلمة مباشرة لإضافة معنى السخرية أو الكناية أو التصغير. التصغير بمعنى الاستهزاء يعني. Örnek: kendi halinde biriymiş, kimsenin işini burnunu sokmazmış. إنه أحد في حاله ولا يدخل أنفه في عمل الآخرين. طبعا هنا تأتي بمعنى السخرية، أي أنه ليس في حاله وأنه يدخل أنفه في عمل الآخرين. 8. Tırnak işareti. Alamet التنصيص. Başka bir kimseden veya yazıdan olduğu gibi aktarılan sözler tırnak içine alınır. تؤخذ الجمل المنقولة من شخص آخر أو المقتبسة من نص آخر كما هي داخل أقواس التنصيص. Örnek: Piyami Safa kendimize uygun eserler okuruz der. هنا جملة مقتبسة من Piyami Safa لذلك وضعناها بين أقواس التنصيص.
Not: Tırnak içindeki alıntının sonunda bulunan işaret, nokta, soru işareti, ünlem işareti ve benzeri tırnak içinde kalır. تبقى الإشارات الموجودة في نهاية الجمل المقتبسة داخل أقواس التنصيص مثل النقطة وعلامة الاستفهام وعلامة التعجب وغيرها. Tırnaktan sonra cümle devam ediyorsa tırnak kapatılır ve cümle küçük harfle devam eder. فإذا كانت الجملة ستستمر بعد جملة الاقتباس فإن أقواس التنصيص تغلق وتبدأ الجملة بحرف صغير. Örnek: Andergide yazmaya başlayınca en zor şey samimi olmaktır. هنا احتفظنا بالنقطة داخل علامة الاقتباس ثم عند تكملة الجملة بدأناها بحرف صغير. Özel olarak belirtilmek istenen sözler tırnak içine alınır. توضع الكلمات التي يراد تحديدها بين أقواس اقتباس. Örnek: Çocuklara küçük yaşta aile kavramı zihinde yer edindirilmelidir. يجب وضع مفهوم العائلة في ذهن الأطفال منذ سن مبكر. هنا نريد تحديد كلمة العائلة التشديد عليها. Cümle içerisinde kitapların ve yazıların adları ve başkaları tırnak içine alınır. يتم وضع عناوين الكتب والمقالات داخل علامات تنصيص في الجملة. Örnek: Bu sıralar Fazıl Hüsnü Dağlarcı'nın 4 kanatlı kuş adlı şiir kitabımı okuyorum. في هذه الآونة أقرأ كتابي الشعري لفاضل حسني بعنوان 4 kanatlı kuş. الطيور الأربعة المجنحة. Uyarı, tahzir, tırnak içine alınan sözlerden sonra kesme işareti kullanılmaz. لا يتم استخدام الفصلة العليا kesme işareti بعد الكلمات الموضوعة في أقواس اقتباس. Örnek: Necip Fazıl'ın Çilesini okudunuz mu? هنا لم نستخدم kesme işareti اللي هي دي لأن الكلمة موجودة بين علامات تنصيص. 9. Kesme işareti. Özel isimlere getirilen iyilik, durum ve bildirme eklere kesme işaretiyle ayrılır. يتم الفصل بين أسماء العلم واللواحق الأخرى بكسمة إشارته اللي هي لواحق الملكية أو الحالة أو غيرها. Örnek: Elif Şafak'ta Cüneyt Arkın'a. Kişi adları, soyadları ve takma adları. الأسماء والألقاب والأسماء المستعارة يوضع بينها وبين اللواحق فاصلة عليا. Dünyanın, Mars'a, gök bilimiyle ilgili adlar. الأسماء المتعلقة بالفلك. هنا الأرض والمريخ. Çırağan Sarayı'nın Çanakkale şehitleri anıtına. Saray, köşk, han, kale, köprü, anıt ve benzeri adları. أسماء القصور والقلاع والجسور والنصب التذكارية وما إلى ذلك يوضع بينها وبين اللواحق أيضا kesme işareti. Kaplumbağa terbiyecisinde kaşayı. Kitap, dergi, gazete ve sanat eseri adları. أسماء الأعمال الفنية والجرائد والمجلات والكتب. Karabaş'a minnuşu. Hayvanlara verilen özel adlar. الأسماء الخاصة التي تعطى للحيوانات. Cumhuriyet döneminde Orta Çağ'ın akım çağı ve dönem adları. أسماء التيارات والعصور والفترات. Uyarı, tahzir. Özel adlara getirilen yapım ekleri, çokluk eki, ler ve bunlardan sonra gelen diğer ekler kesme ile ayrılmaz. لا يتم الفصل بين أسماء العلم وبين اللواحق التي هي من بناء الكلمة واللواحق الجمع مثل örnek Türklük. هنا لم نضع kesme işareti لأنها أصبحت من بناء الكلمة كلمة مشتقة يعني. أحمدler. هنا لاحقة الجمع لم نضع أيضا بينها وبين اسم العلم kesme işareti. Hristiyanlıktan. وهنا أيضا. Uyarı, kurum, kuruluş, kurul ve iş yeri adlarına gelen ekler kesme ile ayrılmaz. لا يتم فصل الأسماء المرفقة بأماكن العمل والمؤسسات والمنظمات. Örnek Türk Tarih Kurumu'na. هنا لم نفصل بين كلمة kurum واللاحقة. Kişi adlarından sonra gelen saygı sözlerine getirilen ekleri ayırmak için konur. يتم وضعها للفصل بين اللواحق التي تأتي
مع الكلمات التي تأتي من أجل الاحترام بعد الأسماء. Örnek Fatma hanıma, İdris beyi. Sayılara getirilen eklere ayırmak için konur. Tuğda للفصل بين اللواحق التي تأتي بعد الأرقام. Örnekler: Üniversiteden 1993'te mezun olmuş. هنا وضعنا كسمة إشارة بين الرقم وبين اللاحقة. İsterseniz 8. kata çıkalım. هنا أيضا وضعنا كسمة إشارة للفصل بين الرقم واللاحقة. Kısaltmalara getirilen eklere ayırmak için konur. توضع للفصل بين اللواحق وبين الاختصارات. Örnek: ABD'de kasırga hayatı felce uğrattı. هنا ABD اختصار للولايات المتحدة الأمريكية. وضعنا بينها وبين اللاحقة de kesme işareti. Bu film TV'de ilk kez yayınlanıyor. هنا أيضا وضعنا kesme işareti. Uyarı: sonunda nokta bulunan kısaltmalar kesme ile ayrılmaz. لا يتم الفصل بين الاختصارات التي يوجد في نهايتها نقطة بالكسمة işareti. Bu tür kısaltmalarda ek noktadan sonra kelimenin okunuşuna uygun olarak yazılır. في مثل هذه الاختصارات يتم كتابة اللاحقة المناسبة لقراءتها بعد النقطة. Örnek: ve benzeri ve benzerelere. هذا اختصار ل ve benzeri. وهذا الاختصار يوجد في نهايته نقطة. لذلك لا نستخدم كسم إشارته ونضع اللاحقة المناسبة له مباشرة. Almanya'yı أيضا نفس الكلام. Şiirde veya konuşma sırasında seslerin ölçü ve söyleyiş gereği düştüğünü göstermek için kesme işareti kullanılır. تستخدم لإظهار كيفية النطق وقياس الصوت أثناء المحادثة وفي الشعر. Örnekler: güzelliğin par etmez, bu bendeki aşk olmazsa. هنا لم نقل para etmez, par etmez لأنه هكذا يجب نطقها في هذا الشعر. لذلك حذفنا الأ ووضعنا مكانها كسم إشارته. أثناء المحادثة أيضا يحدث هذا. Ne oldu da geri döndünüz? هنا لم نقل ne oldu, ne oldu. Bir ek veya harftan sonra gelen eklere ayırmak için konur. توضع للفصل بين لاحقة بلاحقة أخرى أو حرف بلاحقة. Örnek: A'dan Z'ye kadar. من الأ إلى الZ. فوضعنا كسمة إشارة للفصل بين الحرف واللاحقة. Lıkla türetilmiş sözcükler. الكلمات المشتقة باللاحقة lık. هنا لاحقة lık للفصل بينها وبين اللاحقة لا. وضعنا كسمة إشارة. 10. Yay ayraç. Parantez. Akves. Cümlenin yapısıyla doğrudan doğruya ilgisi olmayan açıklamalar için kullanılır. يتم استخدامه للتفسيرات التي لا ترتبط مباشرة ببنية الجمل. Bu beldenin ormanlarını, aslında orman demeye de 1000 şehit gerek, yok olmaktan kurtarmalıyız. يجب أن ننقذ غابات هذه البلدة. في الواقع نحتاج إلى 1000 شاهد لقول غابة من الانقراض. فهنا هذه الجملة ليست متعلقة مباشرة بالجملة الأصلية، لذلك وضعناها في هذه الأقواس وهذه جملة تعتبر توضيحية. Not: Yay ayraç içinde bulunan özel isimler ve yargı bildiren anlatımlar büyük harfla başlar ve sonuna uygun noktalama işareti getirilir. تبدأ الأسماء والجمل التي تعبر عن أحكام والموجودة بداخل أقواس بأحرف كبيرة وتنتهي بعلامة الترقيم المناسبة وكله داخل الأقواس. Tiyatro eserlerinde ve senaryolarda konuşanın hareketlerine, durumunu açıklamak ve göstermek için kullanılır. يتم استخدامه في الأعمال المسرحية وفي السيناريو لشرح حركة المتحدث ووضعه. Örnek: yaşlı kadın ağır adımlarla yaklaştı. Evladım, bana yardım eder misin? هنا هذه الجملة لشرح حركة العجوز تقترب بخطوات ثقيلة. Alıntıların aktarıldığı eseri veya yazı göstermek için kullanılır. يتم استخدامه لإظهار المؤلف أو العمل الذي اقتبسنا منه هذا الاقتباس. Örnek: ne hasta bekler sabahı, ne taze ölüyü mezar.
Ne de şeytan bir günahı seni beklediğim kadar. ليس انتظار المريض للصباح ولا القبر للميت حديثا ولا الشيطان للمعصية انتظروا بقدر انتظاري لك. هنا لنوضح صاحب هذا العمل نضع اسمه بين قوسين. Necip Fazıl Kısakürek. Yabancı sözcüklerin okunuşu yay ayraç içerisinde gösterilir. يتم توضيح طريقة قراءة الكلمات الأجنبية بين قوسين. Örnek Shakespeare tiyatro yazarıdır. فهنا لكي نوضح كيفية قراءة هذا الاسم لأنه بلغة أجنبية كتبت أيضا هنا بحروف تركية بين قوسين. Cümle içerisinde bir sözcüğün eş anlamlısı verildiğinde kullanılır. يتم استخدامها عندما يتم إعطاء مرادف لكلمة في الجملة. Örnek şairler teşbih, benzetme sanatına çok başvurur. هنا كلمة تشبيه مرادف كلمة benzetme. لذلك وضعناها بين قوسين. Bir söze alay, kinaye veya küçümse anlamı kazandırmak için kullanılan ünlem işareti yay ayraç içine alınır. قلناها من قبل عندما كنا نشرح ünlem işareti أنه توضع أقواس بينها عندما نقوم بالسخرية أو التصغير أو الكناية. Örnek adam çok zeki olduğunu söylüyor. يقول الرجل أنه ذكي جدا. فهنا للسخرية وضعنا علامة التعجب بين قوسين. Bir bilginin şüpheyle karşılandığını veya kesin olmadığını göstermek için kullanılan soru işareti yay ayraç içine alınır. وأيضا شرحنا هذا أنه عندما توجد معلومة غير مؤكدة ومشبوه فيها فإنه توضع بجانبها علامة استفهام بين أقواس. Örnek 1496 هذه العلامة yılında doğan Fuzuli. فهذا يدل على أننا غير متأكدين من هذه المعلومة أو هذا التاريخ. 11. Kısa çizgi. الشرطة القصيرة. Satıra sığmayan sözcükler bölünürken satır sonuna konur. توضع في نهاية السطور عند تقسيم الكلمات التي لا تتسع لنهاية السطر. Örnek Soğuktan mı titriyordum yoksa heyecandan? Üzüntüden mi bilmem. Havuzun suyu bulanık. Kanepelerde kimseler yok. هنا الكلمة لم تتسع للسطر لذلك تم تقسيمها إلى جزئين وتم وضع شرطة قصيرة في نهاية السطر. لذلك نقرأها ككلمة واحدة. Ara sözleri ve ara cümleleri ayırmak için kullanılır. تستخدم للفصل وتحديد الكلمات والجمل الاستطرادية. كما في الفصل. Vatanını, Türkiye'yi çok özlemişti. اشتاق إلى وطنه تركيا. هنا كلمة استطرادية وضعناها بين شرطتين قصيرتين. 12. Eğik çizgi. Hat munhani. Yan yana yazılması gereken durumlarda mısraların arasına konur. توضع بين الأشطر الشعرية في حالة أنه يجب كتابتها بجانب بعضها البعض. Örnek هذا نشيد الاستقلال ولأنه يجب كتابته بجانب بعضه البعض يتم الفصل بين جمله بالشرطة المنحنية. Adres yazarken apartman numarasıyla daire numarası arasına ve semtiyle şehir arasına konur. عند كتابة العنوان يتم وضعها بين رقم المبنى والشقة وبين الحي والمدينة. Örnek Merdiven Sokağı numara 34 3 Ladik Samsun. Tarihlerin yazılışında gün, ay ve yılı gösteren sayıları birbirinden ayırmak için konur. توضع للفصل بين أرقام اليوم والشهر والسنة في التاريخ عند كتابته. Örnek 13 12 2013 ya da 29 10 2023. تمام، şimdi dersimiz bitti. علشان نستمر ما تنساش تعمل لايك وشير وسبسكرايب وتدعمنا بتعليق لأن دعمك هو سبب استمرار القناة. وما تنسوش تتابعونا على حساباتنا على انستجرام لو عايزين تعرفوا كل يوم كلمة جديدة أو حكمة ومثل تركي جديد. Hadi görüşürüz.